السلام عليكم شوارو. لايك اشتراك عبود الرخ معنا قناة مازن وموت لا وقع جار بعدي مجزئية كل يستحلونك جار السفاح. ما بي جار السفاح أو كده ما شو حقاسير كر راموت جزء ايد دي ايد دي ام كي بوجورك مازنة وام كي وارن ليوك خلاص كر. شلون بعش بينن بمارو يا. واو کال بود تبي أبغى من نعبده صحفي نو تبي عند برضو عم صحفينا ساكا ذكريات ودار وكل شيء باش تجي. ما كنتش كوسيرو بي. صحفي خالد على دكشي كده. Yok ama. Ha, بس هو بديل. أما لو قلت بيحاول لك شيء برا نيلي سكر. بس دي هو. You know? هو ده. Ona dike, ona dike, ona dike, ona dike. Hadi Allah. ممكن عبون دارو. كوني مكلمة هو بويا. آه. إيه نكو أو بكون لماذا قاري. برا. أكيد شو شو دايما بدي. أكيد فيلي غبي والله. خوش. بيت هو. آه. قال مزعم الباروت دي. عباوة. آه كيف ونوت تمام بكم نه. واكوي. أنا ونوت شغل كليت. أبو قاروت ودين آه هذا. بس حفظ كده بحرفتنا يا هو. أبو. معناه قلتش درس بعد ما أزن هابي عم كي روكن عم دوخ. لو كنت شو كيما جماعة أو أبو كيما أو أبو كيما. مش كيما راي. أبو تشيلو. آه بدي مش كون عجب شي هاي بدانو. عم تشكيل كان روكن أو شي. يا روكن شو كان أكيد شي. هذا أو شي ها. روح. خوش تبي آه خوش تبي آه. أنا تشتري أنا قولي ماذا؟ أبو كيف بيجوري؟ أبو جورة. ليه معبودة قلتش أو كريمو شو. دوية. خلص. شايف شوي. قلتش اثنين روح يا حبيب. روح يا حبيب روح يا حبيب. عجلك. أو چه درکت پیشوی؟ او یکی و یکی و خوش. يا حبيب. خوش. بابي ببرا ببرا. قولي. ساكر صحفي أتشيلو سعين أنا هوا دوغام رافينا بش ما بي. دوغا أو چه درکت پیشه ما چکر غربا و چکر قرقا بابي. آه. بابي بشيراتي تبع. صورت بر. صادق رنا أبو كي أبو كي ودي خور بس يدك. كان معتقل موجه. أبو كي ما راح. Civakî eqal an polê polê ji xwe ji vir. Aa, serî min jî ew kirî baba. Ew cî kemî ra wextê kewtî. Kira ew. Gider muraqabı, gider muraqabı. Seriye çerkin muraya. Ha, çerkin kimi ha muraya. Tamam. Bu cute kore roke. Abu çi abu de? Arkadaşlar, bunu da Ha, kolunda em bejir. Bes em dertin bejir. Em bir sakin bir çay. İstimam هم برای نوه. Ha, mere tay xwe serî xwe xal. Bera nukon tiştekî bibe nawe. Em xwe tiştekî be dî muhim e. Ay zar bes şarkı sayı şarkı ne bu? O hepsi ama konu olsun. Ya bu böyle zamane. Bunlar ne? Ama da böyle dışı bıkar. Am ki surat ki nabude. Yapsak bu çıkıyor mu? Veya bağırır. Acaba ki surat ki ben? No. Akik abu iş ke abu de afkarım ke İş mi mı? Abu de akik tiştekaya. Ne kadar makule. Tak hukmat dan dikira diye. Hukmat taya dar haya. Akam da ولا بس بس ساكت أكيد. Abi surat to tek mi? Ha? Konum dedi. Şey üstüne yemi. Har dar be. Abu dumar bu har dar bu. Abu bu oh abu benci ya. Abu. Armut. Sever abi. Dediğim gibi tabii. Lakin bu Türk sen. Uçak mısın? Ne? Sen ben. Oo valla gonde. Sen yalnız kişiye Abo gittin. abo. İyi abo sana abo. Abo. Abo abo. Çi tune ye? Abone Ha o. Valla Abudê tu zanî ha saka. Ha. Bes Abudê em ki ser tiştekî goh nakin. Em ki ser tiştekî re goh nakin. خالص يقول طيب أول شيء أول يا تعاونكم. No, أدوية. خالص. أول بلا كنت تشنامه. Tamam. I'm doing. I'm waiting a bit. Tamam. Go now. که دوين ور جيسو ساكن أبا إيش كي أبا جي لغز تغني أم كي حلكن سكر الشرطة دارو قرطية واب قلتي هاب بدأ نو برو كوركشن نه أو دوكي أو كر بدأ نو قچك هندو دبي. أو شيء كي إيه. أبو خير ماشي أبو كي وقت سرعة بعجل. تمام. سرعت هنا يا بابا جرو كريه نوه خوش عبودة برافو. ها أبو ما بر نوه برضو راتبه. ها واه أبو يا أبو هذه المقصة مودي تريكي مروي. محمد صافش اسم على البرمو أكيد كل بولند الكابينة يا عم دوين. ها سكا أظن إيش كي هاي مقاس دار مع بس. ماشي ماشي أظن بوا خرتنا يا ماشي بوا ساخو رجول. عبد المعرف من الله شاي. मेरे पर ना। अरे मेरा पूरा। Tamam. Avuçiye. Evet. عم بان. عم ساعات بان لعب شو بان. شو بان؟ Johnny? لا. ايوه معناتها كده انا ميت. تعال ابوك جار السفاحة تهم دي. عارف. خذ حالك ها؟ بس حوشي ساكن. لعبة هنا لعبة كان بري جوهر تمام. وش وين حوشي؟ لو در نو مقاد ورق گرک مدار گرک مدادونی چهار کیجه دارم که حل کن تمام. كل هم نبي معناتها كي يجيك بينا بنا. نوي. اوه لو كنت متشاكل شلون يعني كيف بتزتي كامل أري. خبز غشد الحواري. طبعا نوكو ابو مع نوكو حلقي جزيرة دي ما هي كما ساكر تشد بي ما حوشي خو فهم كر ما تشوي حوشي مول سر دوجي ما فهم كر. ما اي شرطة اي شرطة جوا دي ام كاتني در سرمدي كزور هاجي وقت جار السفاحة. حلقي تامي عروي مولي ساكن شدوي مولي دهايا امي الغاز دارو حلكن بيجوري بس. نوكو ما ساكن شيء ساكن. نوكو شتي دايا شتي تنايا كي ام كي جي فحص كر الغاز كريد دارت دايا سامي كريتو بن فلون ام كي ودارنا جي بس نفس الوقت ام كي الشرطة برا نا يا عبودي. أها. يلا فرو بس. باي باي.